کے مر ویسوں، جان تیکوں تھیا تاں کجھ کینی۔ آویں تاں نہ آ تاں کجھ کینی۔ ناظرین، السلام علیکم۔ میں تہاݙا پیارا دوست غفار بغلانی، تساں یوٹیوب چینل ݙیہدے پئے سارے اپݨے ناں دے اتے۔ اڄ سرائیکی وسیب دے بہترین سنگر، سوہݨی آواز دے مالک جناب فہیم طارق ساکوں اپݨا قیمتی ٹائم ݙتے نے اور تساں اینکوں سݨسو، بہترین آواز ہیسی، کیا ہی ٹیلنٹ ہے۔ ایہو جہے نوجوانیں کوں، ایہو جہے لوگیں کوں ساکوں سپورٹ کرݨی چاہیدی ہے، انہیں کوں اڳوں تے گھن کے آوݨا چاہیدا ہے اور نویں جیڑھے سارے فنکار ہن، جیڑھے وسیب دے اندے پئن، نوجوان ہن، انہیں دی حوصلہ افزائی، انہیں کوں اپریشیٹ کرݨ واسطے اساں ہر ممکن کوشش کریندے سے، انہیں کوں اپݨے سوشل میڈیا دے ذریعے، یوٹیوب دے ذریعے اجاگر کریندے سے۔ انشاءاللہ تہاکوں سݨیندا پئے اور بہترین آواز ہیسی، پسند ہوسی۔ جان تیں تے گلہ تاں کجھ کینی، جان تیں تے گلہ تاں کجھ کینی، آویں تاں نہ آ تاں کجھ کینی۔ واہ، واہ، واہ۔ جان تیں تے گلہ تاں کجھ کینی، آویں تاں نہ آ تاں کجھ کینی۔ جان تیں تے گلہ۔ آہدا ہاویں نکھڑ کے مر ویسوں۔ آہدا ہاویں نکھڑ کے مر ویسوں، جان تیکوں تھیا تاں کجھ کینی۔ آویں تاں نہ آ تاں کجھ کینی۔ جان تیں تے گلہ تاں کجھ کینی۔ زلف تیݙی مثال کیا ݙیواں، زلف تیݙی مثال کیا ݙیواں، رات بادل گھٹا تاں کجھ کینی۔ آویں تاں نہ آ تاں کجھ کینی۔ جان تیں تے گلہ تاں کجھ کینی۔ تیکوں ہارݨ تہوں نمھی چاہندا۔ تیکوں ہارݨ تہوں نمھی چاہندا، میݙو تیݙے سوا تاں کجھ کینی۔ آویں تاں نہ آ تاں کجھ کینی۔ جان تیں تے گلہ تاں کجھ کینی۔ بعد تیݙے ایں شہر وچ ارشد، بعد تیݙے ایں شہر وچ ارشد۔ ارشد، دل نئیں لڳدا ٻیا تاں کجھ۔ آویں تاں نہ آ تاں کجھ کینی، جان تیں تیں گلہ تاں کجھ کینی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، یقیناً دوستو، چس آ ڳئی ہے۔